هذا شرف بالنسبه لي كبير. الفيلم العزيزه كان العام اللي فات هنا في قرطاج في لا سيكسيون ديال التكميل اللي هي بوغ لي فيلم اللي باقيين في المونتاج، وكان تلقى ترحيب يعني كبير بزاف من طرف لي زورغانيزاتور ديال الفستيفال، سكي في كو بوغ موا سيتي بريسك اون ايفيدونس كو je le propose à Carthage pour la première mondiale du film, parce que voilà, il y a un vrai soutien de ce film. Et donc, quand ils ont pris, et quand j'ai appris que le film il a été sélectionné, j'étais vraiment très content et très honoré que le film soit au JCC. Et puis quand on connaît, c'est un festival où j'étais déjà venu plusieurs fois avant, quand on connaît la qualité du public du JCC, c'est juste incroyable d'être là et de montrer le film. Comme vous avez pu le voir ce soir, il y a 1600 places qui sont sold out, donc qui sont prises. Donc voilà, j'espère, même vraiment je suis jaloux quand je vois ça, j'adore le public tunisien, mais j'aimerais bien que le public marocain soit un peu du même genre. كاين واحد كاين فيلم تونسي بالضبط اللي بغيت نركز عليه، هو فيلم ولدي اللي كيعالج موضوع اني بطريقه vraiment très poétique et très belle. Donc c'est un très beau film que j'espère que les Marocains vont découvrir dans nos salles. Et sinon, je ne veux pas faire de jaloux, mais il y a pas mal de bons films. J'ai vu aussi un autre film de Hind Sabari, un film marocain, un documentaire, Smito We Could Be Heroes, hier, qui est aussi un très beau film. Et j'espère aussi que le public va le voir. Et puis voilà, puis il y a plein d'autres films, mais là, je ne peux pas vous les citer tous parce qu'on en aura pour une heure. Je pense, بحال أي مخرج مسألة أنا كنت درت الفيلم الأول ديالي المغضوب عليهم. من بعد درت الفيلم الثاني اللي هو طفح الكي اللي غيخرج في هذه الوقيته حتى هو. والفيلم العزيزه سيتي فريمون تري ديفيرون، هذا فيلم شخصي كنهضر عليه على واحد المرحله في الحياه ديالي وديال الوالده ديالي بالضبط اللي هي العزيزه. دونك انا كنت باغي سي ان اوماج بوغ ال اي سيتي سي ان كادو كو جوفولي لو فير وهي حيه باش تشوفوا. و فوالا دونك انا ما جو بونس با ديل الديبي ديال شنو هما لي سوجي كو جونفي تريتي، جو ا شاك فوا سي جو تريت لي شوز كي مي توش ان انستون دوني. Et puis voilà, et puis les prochains films, je ne sais pas encore de quoi je vais parler, mais ça sera des choses en tout cas qui vont me toucher et dont que je vais essayer de traiter. Je ne peux pas encore dire ce qui se passe, j'attends que ça se confirme avec Marrakech. Peut-être que j'aurai un film à Marrakech, peut-être pas. Mais de toute manière, je vais y aller. À chaque fois, j'essaie de, autant que cinéaste, quand je suis le Mehrajan de Marrakech, parce que c'est un grand festival. Et donc, on verra. Mais je vais être à Marrakech, Inch'Allah. Ouais. لا خاصنا مهرجانات في كل سيمانه وفي كل مدينه وفي كل قريه لوداش لسبب بسيط، ديجا لان حنا ما عندناش قاعات سينما في المغرب. انا البارح كنت نناقش مع واحد صديق زميل مخرج عراقي، قال لي كاينه 35 قاعه في بغداد، انا جاتني الغيره. هذه العراق اللي من بعد الحرب اللي كنت تخيلوها بحال ما بقى فيها حتى شي سينما، وملي تناقشنا اكثر قال لي بانه هو كتجيه الغيره لان السينما 35 قاعه اقل من المسرح، لان المسرح كيتمشى اكثر في العراق. حنا ملي كنشوفوا الحاله ديال السينما في المغرب والعروض في المغرب والقاعات في المغرب والمسرح، هذاك موضوع كبير كاع نهضروا عليه، فكنظن بان الحل الوحيد اللي بقى لاي واحد بغى يكتشف السينما او يمشي للسينما هي المهرجانات. لا هذه الكلمه ديال المدعضعه هذه كامله، هذه كامله هضره كنسمعوها بزاف حنا كسينمائيين. اي سي لا ديماغوجي اكثر من كسوا من طرف الصحافه او من طرف بعض النقاد او من طرف الحكومه. ما شحال كنديروا حنا من الفيلم كاع في العام؟ كنديروا 25 فيلم للفريد باغ اكزومبل. الوغ الا كان عندنا فيلمين في ال 25 في مستوى، راه حنا نتقارنوا بالدول الكبيره. على وداش ملي كنقارنوا راسنا بفرنسا باغ اكزومبل، يفو فواغ كومبيان دو فيلم كتنجح فرنسا وشحال من فيلم فيهم اللي كي دو سينما دوتور كي سون دي فيلم بوانتو، ونقدروا نديروا هذه المقارنه بكاع الدول. فبالعكس انا كنظن ان السينما المغربيه ايل فا بيان، ولكن الان راه في خطر. على وداش كاين اون سورت دو فولونتي ديال كيما قلت لك بحال اللي قلت لك على المهرجانات، كاين بزاف ديال الافلام اللي المنتجين ديالهم بداو التورناج بداو كيصوروا والفلوس ما جاوش، مع العلم لو سميتو واخد الدعم. مازال ما نقدرش نقول لك انا يلاه مقات المعهد وغادي يخرجوا هذا، ومن بعد خصني واحد شويه الوقت جوبونس بحال كاع الناس باش نفكر في الموضوع اللي جاي ونبدا نشتغل عليه.
ونشوف هذه الحاله ديال السينما المغربي فين غاديه. كاين كما قلت لك راه السينما الحال حاليا السينما في المغرب في خطر.